اوکے۔ السلام علیکم سنگتاک، اینو نا دا ویلاگ بھاز اہم ءُ ویلاگ سے۔ انتئے ننا چینل کہ ارے the mental development حوالہ ٹی کوئی بھی کوئسچن، کوئی بھی سوال جواب اس ننے غا مننگ کیک۔ تو اینو نا ویلاگ دا خاطر اہم ءُ ویلاگ اسے کہ ہرا ننا کل آن بھلا ادارہ، انسٹیٹیوشن، کہ گورنمنٹ ڈگری کالج ءِ، کالج ان کہ ہرا چینج بریک او امپیکٹ کیک سوسائٹی نا تہٹی، بھاز امپیکٹ کیک۔ انتئے ننا ہمو ورنا کہ اونا عمر تقریباً 24 سال، یا میٹرک آن پد کنا خیال ایف ایس سی ٹی 10 سال پد اونا ہرا کہ گروتھ ءِ، مینٹل گروتھ ءِ، او شروع مریکک، 15 سال آن اونا گروتھ کرے شروع مننگ ٹی ءِ نا۔ 15 سال اسکان چنا کرے، اودے لمہ باوہ دیک، پچ مچ تلیک، او گڑا ہلیک تہ، او تینا مرضی ٹی ہچ گڑاس کننگ کپک۔ لیکن ہرا وخت کہ او کالج ءِ کائک سر مریک، سائیکالوجیکلی نفسیاتی حوالہ ٹی اونا مینٹل ڈیولپمنٹ کرے انسٹیٹیوشن ادارہ غان شروع مریک۔ اچھا، ادارہ غان شروع مریک تو اوڑے کائک او انجینئرنگ بیسڈ یا ڈاکٹر اس مریک، انجینئر اس مریک، لیکن اونا ڈریس، ہرا کہ اونا ڈریس ءِ، اونا پچ آک، اونا پچ و پوشاک ءِ، تو اودے نن پانہ یونیفارم۔ اچھا، یونیفارم کہ ارے بھاز ضرورت ءِ تمام ادارہ غاتا ٹی، دنکہ نی کاسہ وکالت ٹی کاسہ، وکیل اس جوڑ مریسہ تو اوڑے ہم نا پچ آکو۔ اچھا، نی کاسہ ڈاکٹر اس مریرہ، اوڑے ہم نے اسہ کوٹ اس کرے، وائٹ کوٹ اس نا لخ ٹی ایتک، تاکہ عام بندغ نے درست کے کہ دا انت اسے۔ ہندن طالب علم کہ ارے ننا بھاز اہم کہ ارے، طالب علم پگہ ہندا مریک، ڈاکٹر مریک، انجینئر مریک، فلاسفر مریک، ڈاکٹر، وزیر اعظم مریک، ہر گڑاس مریک، تو او ڈریس کہ ارے بھاز امپیکٹ کیک، انسان نا نفسیات نا زیہا بھاز امپیکٹ کیک۔ تو ڈریس کہ ارے بھاز ضروری ءِ۔ اور داسہ نن اینو بسن داڑے ننا سنگت اسے پن انت سر دے مسک، زکریا بلوچ۔ زکریا بلوچ کہ ارے اونا تعلق کیشنگی آن ءِ اور کالج ٹی ریسنٹلی کہ ارے نا، 1500 یا 1200 کالج نا تعداد ءِ۔ اگر 1500، 1200 اسٹوڈنٹس کہ ارے کالج نا تہٹی اونا ڈریس کہ ارے ویل ڈریس مریک، the dress ءِ تھا، ٹھیک ہے نا؟ تو اوڑان پد کہ او بازار ءِ بریک تو درست مریک کہ بھائی the college نا اسٹوڈنٹ اسے، ایہن تو امر چائنگکک، دا ہم پچ کرینے، اے ہم پچ کرینے، عامو بندغ اس ہم پچ کرینے، تو اسہ فرق اس دا تمک کہ او کالج آن پد کہ بازار ءِ بریک تو ننے معلوم مریک کہ the student اسے یا پین عامو بندغ اسے۔ اگر عامو بندغ اسے نن اودے فرق کینہ۔ تو دا والا ٹی اینو ای بسٹ تو حال حوال کریر زکریا جان ءِ، تو پاننگ ٹی ءِ کہ تقریباً اخس جوڑ ہنانے سر؟ دا تقریباً 4 دے 5 دے مرسا ٹی ننا ماسے کرے۔ 4 دے 5 دے مسنے کرے، واحد صاحب دا ایلو کریس، اناؤنس کریسس تو نن تون ہرا لمٹ تخوک اسکا، او کل ننے آن سیل مسر۔ دا 2 دے نا اندر ٹی تقریباً ڈیلی بیس ءِ 30، 35 چنا کرے ننے آن یونیفارم درینو۔ اور داس کرے ہرا کہ موجودہ ننا ایلو اس تخوک اسکہ اسٹاک صوب آن وختی کنا سر مس، داسہ ہم کنے آن 10، 15 کرے یونیفارم ہنانو سر، مثال ایلو۔ بھاز جوان، بھاز زبردست۔ کنا خیال مخلوق ایکسپٹ کرینے، ایکسپٹ کرینے، طالب علم ایکسپٹ، باید ایکسپٹ کیر۔ اچھا، دا اسہ شکایت اس کنے بسک، کنے میسج اٹی داڑے ویلاگ آتا ٹی کہ ننا اراک مرو اور فلانے دا دے دے، دا بارو ٹی نی انت پاسہ کہ یعنی نن پچ کینہ و داڑے برینہ چینج کینہ تہ دا والا ٹی نی انت پاسہ کہ دادے امر کورنگ کیر؟ حمید صاحب، دا گڑا کہ ارے ننا سوسائٹی نا ایلو سمجھان دا تینا ضمیر غیرت نا ایلو ننگ نا ایلو ہلنگ ٹی، لیکن اینو پگہ کہ ارے سوسائٹی چینج مسنے۔ او کہ ارے اسہ ٹریڈیشنل میتھڈ اس، نن کہ ارے اسہ ادارہ سے بسنن۔ باید ننا سوچ اٹ اور مخلوق نا سوچ اٹ فرق مرے۔ دا کہ ارے ننے بھاز کہ ارے سستا ہم تمنگ ٹی، ارٹمیکو داسہ انڈسٹریل گڑاسے معاشرہ مچ کہ ارے انڈسٹریل ایلو بسنے، کنورٹ مسنے۔ نن کہ ارے بھاز وخت ایلو لیٹ دورانی اسے داڑے سر مسن۔ دا کہ ارے دانا سیلو دادے کہ ارے ننے کہ ارے سستا تمک، ارٹمیکو نن کہ ارے اسہ کالج نا اسٹوڈنٹس پاننگنہ، مسٹمیکو کہ ارے دانا ایلو دا مریک کہ نن تینا ہرا کہ ایلو ننا کالج نا تہٹی ٹیچر ایلو نا اسٹوڈنٹ نا فرق مریک تو ڈریس it فرق مریک نا۔ تو دا گڑا کسے ایلو امپیکٹ ننا ہرا کہ ننا مخلوق ہر گڑا کہ ارے انت اس کہ مرے نا سوسائٹی ٹی اونا کہ ارے نیگیٹو امپیکٹ تے زیادہ کار۔ دانو ہچو تقریباً لوس مفک کہ او دا گڑا دا ایلو شور اس جوڑ کرینو۔ اچھا، بھاز زبردست۔ نا نن تینا the message ایتنہ، کوئی بھی کوئسچن، کوئی بھی سوال جواب علمی حوالہ ٹی، انتئے نن بغیر علم ان کہ ارے نا نی روایتی طرز ٹی کاسہ، او پدا اسہ بھاز کمزور و شکل سے ٹی مونی کائک معاملات آک۔ ہرا ٹائم نی نالج، اور علم نا مطابق کسہ تو نا امپروومنٹ زو مننگ کیک۔ ننے بھاز خوشی مسک۔ اچھا سر، ریٹ انتے؟ ریٹ ہرا کہ نن پوسکن انگا، ننا متکن انگا اسٹاک تخوک اسکہ تو نن او ٹائم کالج نا اسٹوڈنٹ تے اناؤنس کرین 1500 روپی ننا ایلو چلینگاکہ۔ تو موجودہ ننا کہ ارے اکانومی نا حالت ہم خنے کہ دے پہ دے مہنگائی زیات مریک، تو نن مجبوری حالت اٹ کرے داسہ کرے 1800 روپی چلیفنگ تون۔ 1800 روپے یعنی اسہ جوڑہ سے نا، جوان ءِ، 1800 روپے انتئے اسہ جوڑہ پچ کرے 3، 4 ہزار روپے جوڑ مفکک۔ نی اودے سلائی کیسہ، سلائی نا 1000 روپی لگیکک۔ دا تیار ءِ سلائی اور بہترین ڈریس، وائٹ کلر ٹی اسہ مہذب و طریقہ سے ٹی اور خاکی کلر ٹی دانا ڈریس ءِ۔ تو نن کہ ارے نا سنگت آتے کل آتے پانہ کہ دا دکان ءِ، دا دکان آ نم تینا پچ آتے ہلبو اور بقایا کلچر نا حوالہ ٹی کلچر انت اسے، دانا ڈیفینیشن انت ءِ، دانا ڈیفینیشن ءِ نن کہ کینہ۔ کلچر کہ ارے اسہ سلوکو گڑاس افک۔ اگر نی کلچر ءِ سلیفیس، کلچر ءِ نی مونی دتوس تو کلچر کہ ارے ہموڑے گند کیک۔ اینو نم موٹر سائیکل ءِ سوار ارے، درو نا کرے، حمید صاحب، دنیا نا تہٹی کرے انت اس کرے، اوٹ کرے ایڈیشن متو، اوٹ کرے اپڈیٹس متو، او کرے نازیبا خننگک۔ انتئے اودے کرے نن اپڈیٹ کروئی، ننے کرے او سوسائٹی تون پوسکن انگا اودے کرے ایڈجسٹ کروئی۔ تو ننے ہر جاگہ کرے تنقید کروئی افک، تینا سوسائٹی کرے ہمو مطابق ایلو کروئی۔ اینو پگہ مہنگائی نا ریٹ کرے بھاز زیادہ کرے ایلو مسنے، بڑز مسنے۔ تو مہنگائی نا وجہ آن کرے دا نن کہ اسہ بھاز جوانو پازیٹیو سوچ سے نن کرے تینا دا ہرا کہ بچت انگا پیسہ غاک داتے کرے نن ایلو تینا ہرا کہ یونیفارم بچک پین اسہ کتاب اسیٹ خلنگ کننگ کینہ، پین اسہ کاپی اسیٹ، تو ننا ہرا کہ پرچیزنگ کیپیسٹی اوم دا ایلو ٹی ننے بڑھائنگک۔ تو حمید صاحب ننا ہیت آک ہندا ئسر، مطلب کہ دا ننا پرچیزنگ پاور ہم بڑھائنگک، نن کرے ننا ہرا کہ ایلو پیسہ بچت مریک، نن کاپی سے ہم خلنگ کین، کتاب سے ہم خلنگ کننگ کین تے، اور نن انشاءاللہ اخس کہ ننے آن زیادہ سیلنگ مس، کوشش کینہ تینا ریٹ شیف کننگ نا۔ واحد صاحب دا ایلو اسٹیپ ہرفینے تو نن ہموڑتون انشاءاللہ ہر تعاون کن تیار ان۔ ٹھیک ہے سر، بھاز جوان اور زبردست، دا بھاز جوان امپروومنٹ اسے۔ ظاہر ہے 1000 کالج نا اسٹوڈنٹس آک کہ داڑے بریرہ ویل ڈریسڈ، ٹھیک ہے نا، اسہ فٹ و فاٹ و اسہ تینا کالج نا وردی ٹی بازار آ بریرہ تو دا خوبصورت خننگک، بھاز جوان خننگک۔ بقایا دا نم پچ ئنا کہ آبجیکشن ءِ خلنگ ٹی ارے تو پچ کہ ارے نا، او دا ہم پچ کہ نن کننگ ٹی ان، دا ننا کلچر افک۔ دا اسہ ہرا گڑا ءِ بھاز بندغ کرے او فیشن اسے نا۔ کلچر کہ ارے، کلچر کہ ارے سلوک گڑاس افک۔ درو نی بیش ءِ سوار اسوسہ، اینو نی کالج ءِ موٹر سائیکل ءِ کاسہ۔ درو کہ ارے نی کھڈ اسے ٹی اسوسہ، اینو نا مکان کہ ارے، درو نا بوٹ آک کہ اریر بھلو بھلو، موسم نا مطابق تو نا مخلوق مش ٹی اس، چبو اسرہ، اینو کہ ارے نی چائنا نا اور جاپان نا کہ ارے بوٹ استعمال کننگ ٹی اس۔ تو دا گڑاتے ٹی تینے کمپلیکس آتے ٹی شاپبو۔ اور اینو نا پوسکن انگا دور، پوسکن انگا رواج، ہاں، نم تینا فکر ءِ، نم تینا سوچ ءِ پازیٹیو کبو، مائنس کپبو۔ دا بھاز اہم ءِ۔ نما بھاز بھاز سنگت وار، نا بھاز بھاز منت وار سر کہ نی ننے دا ولاگ ٹی اینو ننا ولاگ نا ذریعہ ٹی کافی بندغ ءِ معلومات مریک۔ منت وار۔ بند کا۔ جی، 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 جی۔ اسہ چنکو انفارمیشن اسے ننا چینل نا توسیع ٹی نے ایتو۔ ای کرے نوشکی نا مخلوق کہ اسہ میسج سے ایتو، کنا جند کرے اسٹوڈنٹ سے اٹ، اور داڑے کرے اسہ پلیٹ فارم اسے نا اعلان ءِ کرینٹ، ہرا اسٹوڈنٹ بے روزگاری آن تنگ مسنو، مہنگائی آن تنگ مسنو۔ ای کرے آن لائن تینٹ ہم کاریم کرساٹ، اخہ اسٹوڈنٹ کرے کنتو کاریم کننگ خواری، اوتے کاریم ہم ایتنگ کننگ کہ او کرے صرف تینا واٹس ایپ اور فیس بک کہ اسہ پازیٹیو ایلو سے یوز کیر اور زبردست انشاءاللہ اوتے ارننگ مریک، ہرا کہ اوتا ایجوکیشن نا خرچہ انشاءاللہ داکو زبردست کشرہ تے۔ واہ واہ، دا بورڈ تخانٹ باقاعدہ لکھوک دا ایلو تے اور ای اوتے مکمل ترغیب ہم ایتو۔ دا مائک ٹچ کر اور دا بورڈ کی بنے بننگ اٹی۔ ہموڑے بننگ اٹی۔ ٹھیک ہے، دا اسہ پین امپروومنٹ اسے۔ اچھا، داڑے مٹک تھوڑا سا۔